سڀ اشارن بابت آهن. ڇو ته گهڻن جو اهو هجڻ ٿيندو آهي ته اشارا بس ٿيا ته ٻوهارا شروع ٿي ويندا. سو ان کان سواء همراهه جو رنگ جو صفا ائين هو، گهر واري منهنجي حسين. پوء پيو شرمائيندو هو ته اسان جو ٺاهه ٿيندو الائي نه ٿيندو. نيٺ هڪڙي ڏهاڙي دل جهلي پڇيائينس ته الله جي ٻانهي تون جنت جي حور، مان تئي جو پويون پاسو ٺهنداسين يا ڪونه جي ڳڻتي نه ته اسان ٻئي جنت ۾ هلنداسين. چيائين ڀلا اهو ڪيئن؟ چيائين تون مون کي ڏسي شڪر ادا ڪندين مان توکي ڏسي توبه ڪندس. اهي ٻئي ڳالهيون الله کي پسند آهن. سڀ کان پهرين شيخ عبدالله صاحب کي لک لک مبارڪون هجن جو هيڏو وڏو پروگرام ڪيو اٿئي. حالانڪه اسان سگهڙن کي ٽائيم کپي پر مان مختصر هاڻي ڪٿي اسان جي ستر نبي ڊاڪٽر صاحب جهڙا ويٺا هجن، خالد صاحب چنا جهڙا هجن، ميتري صاحب جهڙا ويٺا هجن. ڊاڪٽر انور پالاري سان منهنجي هڪ ئي ملاقات ٿاڻي ملاقات ۾ شايد ٿي ڪچهري ۾ ته انهن جا اهو سان لڳڻ ڏاڍي ڇا ڪندو آهي هاڻي عرض اهو آهي ته ٿيندو مان تنهن محفل جو ٿيو مان وڏو شيخ عبدالله سائين جو قرب ڪيو. مائٽن جا هن نيڻ ٺڳا، گهوٽن آهن موڙ ٻڌا. اڄ ڏينهن خوشين جو آهي ڀلو، شيخ عبدالله سائين جو قرب ڪيو. سڀ سارا ماڻهو پهچي ويا، دل وارا ماڻهو پهچي ويا. رسيل به اڄ راضي ٿيا، نينهن نهارا پهچي ويا. هن ڪاڄ تي رب جو قرب ٿيو. شيخ عبدالله سائين قرب ڪيو. مهمانن جي ٿي آڌر ڀاء، ماما چاچا سئوٽ ڪٺا، هر هر ملڪن کان ماڻهو مٺا، قاضي بدر به آهي تن سان ڪٺو، شيخ عبدالله سائين جو قرب ڪيو. هاڻي سڀني جي لاء هڪڙو شعر مان عرض ڪندس ته هٽائي پردو حجاب ڪهڙو، نظر ملي ڪو نقاب ڪهڙو. مڃان ته تون بي مثال آهين، ڏيان مان توکي ڪتاب ڪهڙو. اڪيلو گلشن ۾ بيٺو آهين، گلن کي تون ٿو گلن سان لائين. ٻنهي جي صورت ملي جلي ٿي، نه ٿو سڃاڻان گلاب ڪهڙو. هتي ته هزار گلاب آهن. توهان سڀني جي وڏي مهرباني جو لک لک مبارڪون. دل ته چوي ٿي ته وڏو شعر ۽ ڪافي ملندو هو. عرض your everything is okay but specially I سڄڻ سڄي سڪ مون تون ڀري ڀاڪر پاء. You are like a star shining in sky عاشق آهيان ازل کان تو رنگ ننڍڙو لاء from the beginning to the end you are only my او سڄڻ سچي پيار ۾ تون ڇڙڪين ٿو ڇا لاء dear many difficulties you are giving why مٺڙا صدقي مولا جي مون کان من مٽاء I am coming low you are going high فڪر ڪر فقير جو سورن ۾ نه ستاء the beauty is for some days please don't fly انهيء ڪري عجيب تون نه ڪنهن جو ڏوهه رچاء I love you very much I not speaking lie سوچي سڄي ڳالهه کي تون هينئڙي ساڻ هنڊاء I wish you good luck please give me good reply چئن گهڙين جو چوٽڪو آ منهنجو عرض اگهاء if you will refuse me Qazi can die پرين توکي پارت آ. باري لڳ بچا many thanks all of you now Badar say good bye هاڻي راڻا تان جي راء جيڪا موٽ ڏيو محفل ۾. واھ سائين واھ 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 واھ.